وت واجہ ڈیھ لوٹے، بلکہ مارا اے ڈیھ ءِ واسطہ وتا قابل ہم کنگی ہے۔ بلوچ راجے کہ ہستے جیڑہ ما بچاراں، گڑا ہرچ کہ جیڑہ ہستے، آ ہما مردم وتی رنگ ءَ بیان کن۔ بلوچ ہستے وہدے مستریں جیڑہ غلامی ہے۔ بازیں انچیں مردم ءَ سرپد اوں کہ آ زانگ ءَ ہاں کہ مئے چک زندگ نیاں، بلے انگا وتی چکانی واسطہ جہد کنگ ءَ ہاں۔ اے ہما جہدے کہ آئی چک یلہ کتہ شتہ، اے ہما جہد ءَ کنگ ءَ اے مات۔ ہرچ راج کہ غلام بوتاں، آرا اے غلامی ءَ چہ کشگ ءِ واسطہ جہد کنگ لوٹتہ، آ جہد کجام ہم پڑا بوتگ ءَ۔ راج ءِ آسودگی واسطہ راج ءِ ہمک مردم ءَ وتی کاہلی، وتی سستی یلہ کنگی و راج ءِ دیمروی واسطہ ہمک میدان ءَ کہ آ جہد کت کار کنگی۔ اے زانگ ءَ ہاں کہ یک جلسہ، یک ریلی مئے مسئلہ ءِ حل ءَ نئے، بلے اے مئے جہد ءِ بہر ءَ و مارا کنگی ءَ۔ بلوچ ءَ سرجمیں دنیا وتی دیما ایر کنگی ءَ، گڑا وتی جہد ءِ لیول چارگی ءَ، گڑا ہمیش دیما برگی ءَ۔ سنگتاں، ما ادا کاہاں لہتے گپ کناں و باز وہد ءَ مئے مردم ہمے خیال کناں کہ ہمے مردم دیما گپ کنگا ءَ، عقل کل ءَ و ہما مردم گوش دارگا ہاں، آ تھنا سکگ ءِ واسطہ اتکگ ءَ، اے غلط ءَ۔ ما بھی سکگ ءِ واسطہ اتکگ اوں۔ اے مئے خیالات آں، اے مئے ہما سفر ءِ لہتے سکتگی چیز ءَ کہ ما شمئے گوما شیئر کناں۔ بلے اے ضروری نہ کہ منی گوشگ سرجم راست ءَ، و منی اے ضروری نہ کہ منی ہمے گوشتانک، منی ہمے گپ کہ وہدے عہدے ہمے حصہ 2024 ءِ 1 دسمبر ءَ مرچی راستاں و 2030 ءَ یا 2035 ءَ راستی ہمے وڑ بہ بی۔ راستی وتی سرجمیں کش و کر ءِ گوما ریلیٹڈ ءَ۔ اے راستی مرچی کیچ ءِ راستی ءَ لازمی نہ کہ جھالاوان ءِ راستی ہمے بہ بی۔ اے راستی کہ بلوچستان ہمے وڑا راستے کہ دنیا ءِ دگہ دمگانی توکا راستی ہمے وڑ بہ بی۔ اے راستی کہ مرچی سالا، مرچی وہدا، مرچی ساعتا راستے ضروری نہ کہ دیما بھی ہمے راست بہ بی۔ گڑا منی گپ، منی کانٹیکسٹ اے ہمے حد ءَ تک ءَ۔ اے مستقبل ءِ واسطہ قرآن ءِ لائن ءَ نہ کہ کس اشی سرا سوال چست مکا، کس اشی ءَ چہ دیما مرو۔ بلوچ راجے کہ ہستے جیڑہ ما بچاراں، گڑا ہرچ کہ جیڑہ ہستے، آ ہما مردم وتی رنگ ءَ بیان کن۔ تو غریبے ءَ جست کن، بلوچ ءِ جیڑہ چے؟ آ گوشے گژنے۔ تو زمباد ڈرائیور ءَ جست کن، آ گوشی بلوچ ءِ مستریں جیڑہ بے روزگاری ءَ۔ تو یک ماہیگر ءَ چہ جست کن، بلوچ ءِ مستریں جیڑہ چی؟ آ گوشی منی واسطہ مستریں جیڑہ ایشے کہ منی ایکو جینوسائیڈ بوگا ءَ، منی ماہیگانی نسل ختم بوگا ءَ، منی کاروبار دگرانی دستا شتا۔ من آواران و کوہلوئی مردم ءَ جست کنی کہ بلوچ ءِ مستریں جیڑہ چے؟ گشی وتی لوگ ءَ یلہ کنگ، لڈ و بار کنگ و آپریشنانی زداں یک میتگے یلہ کہ دومی میتگ ءَ بروئے، بلوچ ءِ مستریں جیڑہ ہمیش اے۔ من ہما مات ءَ جست بکنی کہ آئی چک 15 سالے گارے، آ چک ءِ واسطہ جہد کنگا ءَ۔ مارا جست بکنی بلوچ ءِ مستریں جیڑہ چی چی اے؟ آ گوشی بلوچ ءِ مستریں جیڑہ گار و بیگواہیانی مسئلہ اے۔ من وتی سیاسی مردمان ءَ جست کنی، آ ہمے گوشاں کہ بلوچ ءِ مستریں جیڑہ بلوچستان ءِ توکا سیاسی خلا اے۔ بلوچستان ءَ سیاست ءِ جند ختم کنگ بوتگ ءَ، بلوچ ءِ سیاست ءِ جند ءِ حق پلگ بوتگ ءَ۔ من چہ نودربرا جست کنی کہ بلوچ ءِ مستریں جیڑہ چی؟ آ گوشی مئے ہمے وانندگیں جیڑہ کہ مارا اسکول نہ، کالج نہ، یونیورسٹی نہ، یونیورسٹی است ٹیچر نہ، ٹیچر است کالونائزر ءِ زبان ءَ گپ ءَ ہاں، کالونائزر ءِ زبان ءَ گپ کنگ ءَ ہاں، کالونائزر ءِ نصاب ءَ وانینگ ءَ ہاں۔ و مارا وتی وانندگ ءِ ہما مئے وتی سلیکٹڈ ٹاپکانی وانگ ءِ یا مارا وتی چاگرد ءِ ڈسکس کنگ ءِ حق نیست۔ تو یک سوشیولوجسٹ ءَ یا اینتھروپولوجسٹ ءَ جست کن، بلوچ ءِ مستریں جیڑہ چی اے؟ گوشی بلوچ وتی آئیڈینٹیٹی ءَ گار کتا، بلوچ دگرانی زبان ءَ گپ ءَ ایں۔ بلوچ وتی دود ءَ یلہ کتہ۔ تو پاکستانی چماں چہ بلوچ ءَ چاروکیں مردمانی گوما گپ کنے۔ بلوچ ءِ مستریں جیڑہ بلوچ ءِ قبائلی سسٹم ءَ، بلوچ ءِ سردار ءَ کہ بلوچ ءِ دارگ ءَ ہر جاگہ چہ۔ تو یک ایتھسٹ ءَ جست کنے، بلوچ ءِ مستریں جیڑہ مذہب ءَ کہ مذہب بلوچ ءَ کالونائز کتگ ءَ۔ تو مرچی یک سوشلسٹ ءَ جست کنے، آ گوشی کہ بلوچ ءِ مستریں جیڑہ کیپیٹلزم ءَ، کیپیٹلزم ءِ ایردستی آ کہ بلوچ مرچی غلام ءَ۔ بہرحال، اے کس دروگ نیاں۔ اے درستیں جیڑہ وتی جاگہ استاں۔ اے درستیں جیڑہ وتی جاگہاں ہما وڑ اسٹرانگ آں کہ آ مردم پرسیو کنگ ءَ آں۔ تو یک زالبولے جست کنے، گوشی بلوچ چاگرد ءِ جیڑہ فیمنزم ءَ، ادا زالبول ءَ آزادی ءِ حق نیست، زالبول وتی درشانی، مطلب خیالاتانی درشانی کت نہ کا، زالبول سفوکیٹڈ ءَ۔ تو یک، مطلب ہرچ مردمے کنٹیکسٹ ءَ بلوچ ءِ جیڑہ ہمائی مسئلہ ءَ، ہمائی جیڑہ ءَ۔ بلے بلوچ ءِ جیڑہ چی ءَ؟ ما اے گپ ءِ سرا یقین بکناں یا ما اے گپ ءَ بسمجھاں کہ بلوچ ءِ ہستیں وہد ءِ مستریں جیڑہ غلامی ءَ۔ غلامی ءَ چہ بدصورت ءَ، غلامی ءَ چہ وحشتناک ءَ دنیا ءِ توکا کریچر نیست ءَ۔ غلامی ءَ چہ خطرناک ءَ سزا نیست ءَ۔ غلامی ءَ چہ دردناک ءَ قصہ نیست ءَ۔ غلامی ءَ چہ مستر جیڑہ نیست ءَ۔ وہدے کہ یک راجے کہ غلامے، باقی درستیں جیڑہ استاں، بلے آ جیڑہ چہ غلامی ءِ جیڑہ ءِ سایگ ءِ چیرا ہاں۔ نوں وہدے کہ ہرچ بلوچے، بلوچے ہرچ کجام مسئلہ ءِ سرا گپ کن و اے مگوشی کہ بلوچ غلامے، یا اے گپ ءِ سرا کلیئر نہ کہ بلوچ غلامے و غلامی ءَ چہ رکھینگ ءِ واسطہ یا غلامی ءَ چہ درآیگ ءِ واسطہ، ڈی کالونائزیشن ءِ واسطہ بلوچ جہد المی ایں۔ من ہمے بسمجھی کہ آئی جہد صرف اور صرف نام ءِ واسطہ ایں۔ آئی جہد تھنا آئی سیٹسفیکیشن ءِ واسطہ، آئی جہد بلوچ ءِ واسطہ معنی نداری۔ کہ یک مردمے گوشی ما بلوچی نان ءِ بندوبست کنی، بلے بلوچ ءَ غلام نہ سمجھی۔ کسے گوشی ما بلوچی وانندہ ءِ جیڑھانی واسطہ جہد کنی، بلے بلوچ ءَ غلام نہ گوشی۔ کسے گوشی ما بلوچی سلکاری ءِ ہلاپ، چاگردی جیڑھانی ہلاپ جہد کنی، تاریخ ءَ لکھی، بلے اے مہ سمجھی کہ بلوچ غلامے، گڑا آئی ہما جہد ہمے وڑے کہ ڈائریکشن لیس اسٹرگل ءِ کہ آرا نہ منزلے استے، نہ آرا لوٹے استے، آ تھنا وہدے ہمے پاس ءِ توکا ایگزسٹ کنگ ءَ۔ و ما اگہ ادا کہاں کہ بلوچی مستریں جیڑہ غلامی ایں، گڑا بلوچ بکن چے بکن؟ مستریں جیڑہ غلامی ایں، گڑا مستریں جہد ڈی کالونائزیشن اسٹرگل بی، آجوئی ءِ جہد بی، ایشی علاوہ دگہ چے جہد لوٹی؟ جہد لوٹی۔ ہرچ فرد ءَ ہرچ وڑے جہد کنگی ایں۔ تھنا وتی ذہن ءِ توکا اے گپ سرپد بوگی ایں کہ درد و ویل غلامی ایں۔ غریبی بہ بی، معیشت ءِ مسئلہ بہ باں، ڈی کالونائزیشن ءِ واسطہ ہما درائیں ڈسکورس ءِ مسئلہ ہاں، وڑ وڑے ویل کہ سرکار و سردار و میل ڈومیننٹ سوسائٹی، ہرچ وڑے مردم کہ مئے سرا حاوی آ، برے ما ملاہاں گوشاں، برے ما سرکار ءَ ٹکاں، برے ما سردار ءَ ٹکاں، برے ما گوشی بارڈر بندے، برے ما گوشی مئے مردم گار ءَ، برے ما گوشی سیاسی آزادی نہ، اے کل غلامی ءِ چیرا کاہاں۔ و ہمک مردم وتی پڑا ہمچو جہد کرت کن، آئی واسطہ اے جہد فرض اے۔ غلام راجانی زند باقی دنیا چہ یا باقی مردماں چہ جتا اے۔ کسے گوشی، شما اے گپ ہرچ وھد ءَ گوش دارے کہ بلوچ بہادر و قومے، بلوچ باقی قوم ءَ چہ جو نا سکا بہادری جہد کنگا ایں۔ بارے بارے مارا بھی انٹرویو جست کناں، گوشی آپ جن مسائل کی بات کر رہے ہو، پورا پاکستان فیس کر رہا ہے اور پورے پاکستان میں فوجی حکومت ہے۔ ما گوشی شما فیس کنگا نہ ئے، شما کنگا ئے، بلے شما غلام نہ ئے۔ ما کہ فیس کنگا ہاں، وہ اشی چیرا کہ ما غلام ہاں، گڑا ہمے وجہ ما جہد کنگا ہاں۔ مئے مردم کہ وتی ساہ دیگا ہاں، مئے مردم کہ اے جہد ءِ واسطہ تیرانی دیما اوشتگا ہاں، تپنکانی دیما اوشتگا، سردی دیما اوشتگا ہاں، آسو ءِ شیلنگ ءَ برداشت کنگا ہاں۔ نیچرلی مارا گوشاں کہ شما فٹ ئے، ما نیچرلی فٹ نہ آں۔ مئے مردماں بچار لاگر کہ پیریں مردم آں، 70 80 سالیں مردم ایں، اے کہ روا اسلام آباد ءَ، آ زاناں کہ مئے چک مارا نہ رساں، اے ہمے سردی ءَ، ہمے لٹ ءُ کٹ ءَ برداشت کناں۔ اشان توکا بازیں انچیں مردم ءَ من سرپد اوں کہ آ زانگا ہاں کہ مئے چک زندگ نہ آں، بلے انگا وتی چکانی واسطہ جہد کنگا ہاں۔ اے ہما جہدے کہ آئی چک یلہ کتا شتا، اے ہما جہد ءَ کنگا ایں مات۔ اے سرپد آں۔ و وہدے کہ اے ہما جہد ءَ کنگا آں، گڑا اے جہد ءِ لوٹ انچیں بلاہیں لوٹے کہ آ سردی ءَ برداشت کنگا و شیلنگ ءَ برداشت کنگا و ڈنڈا ءَ برداشت کنگا آں۔ ہمے اسلام آباد ءِ زمین ءَ دگہ قوم رواں، آ یکے روچے فائرنگ ءَ یلہ کناں پاد کایاں۔ بلے ما گنداں کہ مئے راجے ہمے ما گوادر ءَ وتی چمانی دیما دیستاں کہ زالبولاں آئینی دستاں، آئینی 4 ماہ ءِ، 4 سالیں ننکیں زھگ ءَ، اے ہمیشہ زوراک آیاں و ڈیلی فائرنگ بی، ڈیلی شیلنگ بی، اے وتی چکا زوراں تچاں و دومی روچ پدا کاہاں۔ اے وتی ہما بیماری ءِ اشاں مارشت است ءِ۔ اے زانگ ءَ ہاں کہ یک جلسہ، یک ریلی مئے مسئلہ ءِ حل ءَ نہ، بلے اے مئے جہد ءِ بہر ءِ و مارا کنگی ءِ۔ و اشی واسطہ وتی ننکیں چکاں زوراں کاہاں سردی ءَ نندا، برے شیلنگ ءِ چیرا نندا، برے فائرنگانی دیما نندا۔ اے ما مئے مارشت ءِ۔ نوں اے مارشت ءَ شعور ءِ توکا تو چو بدل کنے۔ اے ہرچ قوم وتی وہد ءِ گوما وتی فیصلہ کرتگاں کہ وتی غلامی ءِ احساس ءَ چو شعور ءِ توکا بدل کن، اے غلامی ءَ چہ کشگ ءِ واسطہ چہ پیمیں جہد کن، اے تئی سرا اے۔ بلے ترا ہمے غلامی و غلامی ءِ داتگی ہرچ وڑیں ویلانی ہلاف جہد کنگی، ہرچ وڑے کہ مئے سرا مئے اے ظالم اسٹیٹ ءِ یا قبضہ گیر ءِ کہ مئے سرا جبر کنگا ایں، جبر ءِ مثال تھنا مردمانی چست کنگ و گار کنگ و مئے لوگاں بن دیگ و آپریشن کنگ و نئے، بلکہ آ ہرچ وڑے ہما خیال استاں کہ قبضہ گیر تئی ذہن ءَ داتگا۔ ہرچ وڑے ہما خیال کہ ترا گوشی تو جہد کرت نہ کنے، ہرچ وڑے ہما خیال کہ ترا گوشی کہ تئی دژمن تئی وتی بلوچ ءَ، ہرچ وڑے ہما خیال کہ ترا گوشی بلوچی مسئلہ قبضہ گیری نہ، بلوچی مسئلہ روزگارے، بلوچی مسئلہ غریبی ہے، بلوچی مسئلہ صحت ہے، بلوچی مسئلہ تعلیم ہے۔ بلے کالونائزیشن نہ، بلے قبضہ گیری نہ۔ ہرچ وڑے ہمے خیال خلاف جنگ کنگ بھی مئے سرا فرض ہے۔ نہ تھنا اے جذبہ ءِ دارگ مئے سرا فرض ہے، ہمے جذبہ ءَ شعور ءِ توکا بدل کنگ بھی مئے سرا فرض ہے۔ ما تھنا اے مزاناں کہ غلامی ءَ چہ آزاد بوگ ءِ واسطہ چی کنگی ہے، بلکہ ما اے ہم بزاناں کہ آ غلامی داتگیں ہرچ وڑیں ویل کہ آ مئے نفسیات ءَ بدل کتا، آ مئے سوچ کنگ ءِ طاقت ءَ بدل کتا، بارے مارا براہوئی بلوچ ءِ توکا بہر کتا، بارے مارا کرپٹ کتا، بارے ما سست کتا، نااہل کتا، کاہل کتا۔ ما ہرچ مردم وتی ریسپانسبلٹی ءَ چہ تچاں، ما ہرچ مردم گوشاں منی مجبوری آں، ما ہرچ مردم گوشاں کہ من وتی بہر کتگاں، نوں باقی مردم کنگا آں۔ اے وڑیں درائیں خیالات ہم، اے وڑیں درائیں خیالات گوما جنگ ہم غلامی خلاف جنگے۔ مرچی نودربر کہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی کہ ادا یک سیمینارے اڈ داں، اے سیمینار صبا دشتیاری نام سرا ایں۔ گڑا اے سیمینار ءِ پشت ءِ فلسفہ چی یے؟ پرچہ اے نودربر وتی وہد ءَ زوال کناں، نہ واناں، ادا گاہاں زر ءَ زوال کنگا آں، کرسی مرسی ادا زر مر دئیگا آں۔ اے فلسفہ نہ سرپد بوگ ہم غلامی خلاف جہدے۔ مئے کرا انچیں مردم بھی استاں کہ گوشی نودربر اے وڑیں پروگرام مکناں، نودربر زراں زوال کنگا ہاں، اے زراں چہ کتابے بزوراں بواناں۔ آ سماجی یا چاگرد ءِ دیمروی ءِ ہما تاریخ ءَ آ چہ نابلد آں۔ تاریخ ءِ دیمروی ءِ واسطہ، تاریخ ءِ ہما چاگرد ءِ شعور ءِ واسطہ ضروری آ کہ تو وتی مردمان ہوار کن۔ آ چہ ہواری چوگان ءِ شکل ءَ بہ بی، آ چہ ہواری نماز ءِ شکل ءَ بہ بی، آ چہ ہواری اے وڑے مجلس ءِ شکل ءَ بہ بی، آ چہ ہواری پروٹیسٹ و دھرنے ءِ شکل ءَ بہ بی۔ اے ہواری مقصد ہمیش اے کہ ما وتی مردماں بہ سمجھاں، وتی لوٹاں بہ سمجھاں، وتی چاگرد ءِ ہستیں جیڑہاں سرپد بہ باں و ہمے کہ چیزاں کہ ما سرپد باں، ہمیشانی بنیاداں ما وتی دیم ءِ واسطہ راہ وت گشیناں۔ ما اے بہ سمجھاں کہ مئے زمین یا ہستیں وہد مارا چہ چے لوٹ کنگ ءَ انت۔ ما اے بہ سمجھاں کہ ما اے وہد ءِ دنیا ءِ طاقتانی توکا کجا اوشتاتگاں۔ ایشی واسطہ سکا المی ایں کہ ما بار بار ہوار بہ باں، دھرنے ءِ شکل ءَ ہوار باں، ریلی ءِ شکل ءَ ہوار باں، سیمینار ءِ شکل ءَ ہوار باں، سرکل ءِ شکل ءَ ہوار باں، بلے بہ باں۔ و آئی بعد وہدے کہ ما یک جاگہ باں، ما چیزے سکاں، نوں ایشی بنیاد ءَ مئے سرا لازمی ایں کہ ما یک راہے گشیناں و راہ ءِ سرا سفر بکناں۔ اے پورا اگاں ما سمری ءَ بیاراں، علم و عمل ءِ سفرے۔ ما سکگا ہاں، ما وت ما وتا گندگا ہاں، ما وتی مسئلہاں زانگا ہاں۔ و رندا اے مسئلہاں زانگ ءِ بعد ما نوکیں ڈیبیٹ پچ کنگا ہاں، ما نوکیں ڈسکشن پچ کنگا کہ نوں چی کنگی اے۔ و رندا ہما کہ راہاں ما گچین کناں، ہما راہاں کہ ما گوشاں کہ انوں بھئی اے کار کنگی، انوں دھرنا کنگی، انوں سرکل کنگی، انوں قوم ءِ تربیت کنگی، انوں قوم ءِ صحت ءِ سرا کار کنگی، انوں قوم ءِ معیشت ءِ سرا کار کنگی۔ و وہدے کہ ما ڈیسائیڈ کو کہ اے کار کنگی، نوں مارا کار کنگی اے۔ و کار ءِ دوران ما ہرچی سکگا ہاں، ہمیشانی بنیاد ءَ مارا دیم ءِ سفر ءِ یا دیم ءِ راہ ءِ روڈ میپ جوڑ کنگی اے۔ اے نیچرل فلسفہ اے، اے ہما نیچر ءِ سفر اے کہ نیچر ہمے وڑا سفر کا، انسان و نیچر ءِ گوما ہمے وڑا سفر کا، اے قدرت ءِ طریقہ کار ءَ۔ بلوچ اے وہد ءَ اگاں مستریں چیزے کرت کن، آ وتی مردماناں اے احساس دلائینگی اے کہ تو غلام ئے و غلامی دنیا ءِ بدصورتیں، وحشتناکیں، خطرناکیں چیزے۔ ہرچ راج کہ غلام بوتاں، آرا اے غلامی ءَ چہ کشگ ءِ واسطہ جہد کنگ لوٹتا۔ آ جہد کجام ہم پڑا بوتگا، آ ہمے جہد ءَ کتگا، آ ہرچ وڑے وتی سماجی بیماریاں، سماجی نادراہیاں سرپد بوتگا۔ اور رندا آ وتی واسطہ یک انچیں چاگردے یا انچیں زمینے وتی دستا کتگا، انچیں ریاستے جوڑ کتگا کہ آ ہما ریاست ءِ توکا وتی راجی ارتقا ءَ دیما برتگا۔ ما اے گپا سرپد بہ باں کہ بلوچ ءِ اے جہد ءِ دیم ءَ برگ ءِ واستہ یک و دو مردم یا 100 و 200 و 1 لکھ و 2 لکھ مردم ءِ کار نہ ایں۔ اے سرجمیں بلوچ ءِ کار ایں۔ ایشی توکا ماتانی کردار است، ایشی توکا پتانی کردار است، ایشی توکا ٹیچرانی کردار است، ایشی توکا ڈاکٹرانی کردار است۔ چار مردم ءِ تقریر ءَ چہ راج آسودہ نہ بی، چار مردم ءِ نبشتانک ءَ چہ راج آسودہ نہ بی۔ راج ءِ آسودگی واسطہ راج ءِ ہمک مردم ءَ وتی کاہلی، وتی سستی یلہ کنگی اور راج ءِ دیمروی واسطہ ہمک میدان ءَ کہ آ جہد کت کار کنگی۔ پرچا کہ نا تھنا مئے مسئلہ یک وت واجہ ڈیھ ءِ لوٹے، بلکہ مارا اے ڈیھ ءِ واسطہ وتا قابل ہم کنگی اے۔ اے ڈیھ ءِ دنیا ءِ مرچی ما نکما ترین راج ءِ غلاماں، گڑا سرپد بہ بے کہ دنیا پاورزانی چیرا اے، دنیا توکا بلائیں بلائیں قوت نشتگاں۔ ما وہدے کہ اے نکما چہ دست کش با، گڑا آ پاورزانی دیما چون اوشتے؟ بلوچاں ہما جاگہ واسطہ تیاری کنگی اے۔ بلوچ انو اے ہمے کہ ایشی کالونائزر اے، کالونائزر ءَ دیما ایر کنگی نہ۔ بلوچ ءَ سرجمیں دنیا وتی دیما ایر کنگی، گڑا وتی جہد ءِ لیول چارگی، گڑا ہمیشی دیما برگی۔ راہ گشین کنوک، راہ زانوک، راہ ءِ سرا روک سک باز بوتگ ءُ سک باز است ءَ۔ کس کس ءَ گوشت نہ کت کجام راہ ءِ انتخاب بکا یا کجام راہ چہ برو۔ بس اے گوشگی اے کہ جہد ءِ گوما مخلص بہ بے، جہد ءِ واسطہ جہد کنوکانی گوما مخلص بہ بے، وتی مردمانی وارثی بکنے، وتی جہد ءِ وارثی بکنے، وتی تحریک ءِ وارثی بکنے، او ہما لوٹ ءَ تو کنگا ئے، ہما لوٹ ءِ واسطہ وتا قابل جوڑ بکنے۔ نکمہ مردمانی واسطہ دنیا نیست۔ سلامت باتے، منت وار۔